لا سڳدا۔ قرآن کوں او بندہ ہتھ لا سڳدے جیڑھا بندہ پاک ہووے، باوضو ہووے، غسل کیتا ہویا ہووے۔ علماء مسئلہ لکھے، فرمایا، او دنیا والے لوگو، جیویں قرآن مجید دے ورقاں کوں بے وضو ہتھ نہیں لا سڳدا، قرآن مجید دے گتے کوں وی بے وضو ہتھ نہیں لا سڳدا۔ کوئی بندہ آکھ سڳدے، مولوی صاحبا، قرآن دے اندر تاں آیا کھڑوتے، قرآن کوں بے وضو ہتھ نہ لاؤ، ایندے اتے تاں قرآن کونی لکھا کھڑوتا، تے ول اساں بے وضو ہتھ کوں کیوں نہ لا سڳدے؟ علماء ایہو جواب ݙیندے، فرمایا، جیڑھا قرآن دا حکم ہے، جیندا تعلق ایندے نال بݨ ڳئے، ایندا وی اوہو حکم ہے۔ جیویں قرآن کوں بغیر وضو دے ہتھ نہ لا سڳدے، ایویں ہی گتے کوں بغیر وضو دے ہتھ نہ لا سڳدے۔ میرے بھراوو، جیلے قرآن دے نال تعلق بݨ ونڄے، ول اللہ او عزت ݙے ݙیندے، او شان ݙے ݙیندے۔ میرے محبوب 8 ہجری دے اندر مکہ معظمہ فتح کیتا تے میرے محبوب مکے دے اندر فاتح ہو کے داخل تھئے تے بعض صحابہ لئی ودے ہن، الیوم یوم الملحمہ، اڄ ݙیہاڑ آ ڳئی ہے، اساں انہاں کول بدلہ گھنسوں۔ تے تساں بلال کوں کیویں ݙکھیندے ہاوے، تساں زنیرہ دے کیویں اکھیاں کڈھے ہن، اور تساں صحابہ کوں کیویں تکلیف ݙتی ہئی۔ او لوگ سݨ کے کافر پریشان تھئے کھڑوتن۔ ذرا توجہ کرائے، کافر پریشان تھئے کھڑوتن جو اڄ نبی ساݙے کول بدلہ گھنسی، لیکن ساݙے تے میݙے پیغمبر، آمنہ دے نور نظر، عبداللہ دے لخت جگر، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، او مکے والے لوگو، میں محمد بدلے گھنݨ واسطے نہ آیا، میں محمد تہاکوں معاف کرݨ واسطے آیا۔ میں تہاکوں معاف کرݨ واسطے آیا۔ اے ذرا ڈبلنگ ختم کرے، ڈبلنگ نہ ہووے زیادہ، ڈبلنگ نہ ہووے، ڳالھ سمجھ نہیں آندی۔ او میرے بھراوو، دوستو، بزرگو، آمنہ دے لال تشریف گھن ڳئے تے جیلے مکہ معظمہ دے اندر داخل تھئے نا، میرے محبوب، نماز the time تھی ڳیا۔ حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ کوں فرمائنے، او میرا بلال آ، بیت اللہ شریف دی چھت دے اتے کھڑا تھی ونڄ، اور بیت اللہ شریف دی چھت دے اتے کھڑا ہو کے اذان شروع کر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ میرے محبوب حضرت بلال کوں کعبے دی چھت دے اتے چڑھا کے اذان پئے ݙیویندے نا، تاکہ دنیا والاں کوں پتہ لڳ ونڄے۔ او دنیا والے لوگو، جیڑھا بندہ میں محمد دا غلام بݨ ونڄے، جیڑھا قرآن دا غلام بݨ ونڄے، اوندا شان بیت اللہ کول وی زیادہ ہے۔ اوندا شان بیت اللہ کول وی زیادہ ہے۔ بیت اللہ اوندے تلوں کھڑوتے تے او اوندے اتے کھڑوتے۔ او میرے بھراوو، دوستو، بزرگو، آ میں تیکوں ݙساواں، ہک او قاری صاحب وی ہے، اس وقت حرم پاک دے اندر، بیت اللہ شریف دے اندر قاری صاحب کھڑوتے نا، جیکوں قاری عبدالرحمن سدیس صاحب آکھا ویندے۔ میاں قاری عبدالرحمن سدیس اپݨا واقعہ بیان پئے کریندے نا۔ آہدن، یارا، ہک ݙیہاڑ ساݙے گھر مہمان آئن، ذرا سارے بھرا توجہ کریسو تے میں ہک واقعہ سݨاوݨ لڳ ڳیاں۔ آہدے، ساݙے گھر مہمان جو آئن، مہماناں دے واسطے کھاݨا تیار تھیا تے چھوٹے چھوٹے بچے جیڑھے ہوندے نا، چھوٹے چھوٹے بچے شرارت کرݨ شروع تھی ویندے نا۔ آہدے کہ میں چھوٹا بچہ ہاں، مہماناں دے جیڑھا کھاݨا تیار تھیا کھڑوتا ہئی، سالن تیار تھیا کھڑوتا ہئی، میں مٹی چا کے او سالن دے اندر سٹ گھتی ہے۔ اماں بڑی پریشان تھئی ہے، اماں کوں بڑا غصہ آئے تے اماں غصے دے اندر میکوں بد دعا نہیں ݙتی، اماں غصے دے اندر آ کے میکوں دعا ݙتی ہے۔ اماں آکھݨ لڳی، ونڄ وے میݙا پترا، اللہ تیکوں کعبے دا امام بݨاوے۔ آہدے، اماں دی اوہا ڳالھ جو میں سݨی ہے، اللہ دے ہاں او ڳالھ قبول تھئی ہے۔ فرمایا، اڄ توں 30 سال پہلے اماں اے جملہ آکھا ہئی تے اللہ اڄ میکوں کعبے دا امام بݨا ݙتے۔ کعبے دا امام بݨا کھڑوتے تے روزانہ قرآن دی تلاوت، سویرے سویرے نماز دے اندر جیڑھے حج تے ڳئے وے، عمرے تے ڳئے وے، جو سݨ کے آئے وے، جیلے سویرے دے ٹائم قاری سدیس صاحب قرآن مجید نماز پڑھیندے تے نماز دے اندر اپݨے عربی لہجے دے اندر قرآن مجید دی تلاوت کریندے، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ اڳوں سورت چیندن، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان۔